بلوچستان ءِ ضلع قلعہ سیف اللہ ءَ جمعیت علماء اسلام ءِ دفتر ءِ ڈن ءَ تراکی بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ٹپیانی کچ 12 اِنت ءُ تراک ءَ پد ڈی ایچ کیو ہسپتال ایمرجنسی نافذ کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ پشین ءَ ہم دستی بمب تراکی بوتگ۔ تراک ءِ آسرا 12 مردم بیران ءُ 30 ءَ چہ گیش ٹپی بوتگاں۔ بنشون ءِ ردا تراک اسفندیار کاکڑ ءِ کارگس ءِ سرا بوتگ۔ گچین کاری کارگس ءُ امیدوارانی سرا ارش ءُ تراک ءِ رد برجاہ اِنت۔ بلوچستان ءِ ضلع قلعہ سیف اللہ ءَ جمعیت علماء اسلام ءِ دفتر ءِ ڈن ءَ تراکی بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ٹپیانی کچ 12 اِنت ءُ تراک ءَ پد ڈی ایچ کیو ہسپتال ایمرجنسی نافذ کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ پشین ءَ ہم دستی بمب تراکی بوتگ۔ تراک ءِ آسرا 12 مردم بیران ءُ 30 ءَ چہ گیش ٹپی بوتگاں۔ بنشون ءِ ردا تراک اسفندیار کاکڑ ءِ کارگس ءِ سرا بوتگ۔ گچین کاری کارگس ءُ امیدوارانی سرا ارش ءُ تراک ءِ رد برجاہ اِنت۔